Gel gel. Were ya kaya xerî ya kî ya kî. Amdarsi, amdarsi. Anne, anne, ne Anne, ne محمد خد تعالى دبي بسم الله الرحمن الرحيم كاسيكو باورمان بخد تعالى دبي وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الاسم والعدوان. كاسيكو هبولي كريمة كري تيبا جبو ججنا عيدة عيدو مازن هم سبوسيو وندكن ومسبوسيو حمي قلي مسلمان دكن ان شاء الله تعالى. وهف عيدو خوشي بالسر ملت هبوي تيبت سر ملت ما ونيكو كوچبر بين البر. خد تعالى والبقرني بخوشي لمولد خو ومسبوسيو قشطة دكن ان شاء الله. والبو قمبي برخدان تيبت هف كاسي قلتي سمرو بيولي كور هم سبوسيوان تيبت دكن. و ساعته ويجي خوش وخد تعالى هبولا وابي و ان شاء الله جي جافي والبوشينوري. زيد وسط. ملاته شابا من رونشتنا ساعتو گند خوش. ولا هیفا سور جمارة تینه. گوش تینه تشتا تینه ساعتو گیو خوش ای گند خوش. خدا ورو به. وإن و گرا عفرین به امان عفرینه خوشی. و عیده گنده بمبرکی به. و اروپا ای گند دارو. ساعتو گیو خوش خودش گیو راضی به. ساعت خوش. دست بده. دست بده. بله. اول ام وک ملتی عفرینه توی دو سال نام لبرنا ام سپاسی ملتی اوروپا دکن گولی کوری متین در. هر عید یعنی ام تن بیری گندان و کوری جج مارو دشینن. ام ساعتو گندا خوش به حضور سپاسی گندارو و ام دوزن ام بگرن. ابتسام ووليد سيب سيو. لك اليوم تخلص السنة. ان شاء الله. ورا حسين حنيف. حسين حنيف إيش عشو؟